كبت مسارح خاب إثرا ناب تقرأ يأتولو نبرهان جلا أم دمر حوت خوينا مويتهم كتسوز خلو دك أستي إثرا دجني يقولن جنباري بوانا ناس اتمال زنبرة أخيبا أبا أدرس أبا سنمتا كيروس زي نبرة لكم حتيتكم له إثيوبيا يبحر بر ستاقي إرترا هنا شبت مكنياتي فرصة ኢትዮጵያ አፍደገ ባሕር ምሰኸበት ኤርትራ ዝኾነትሉ ምኽንያት ከብ ሕጂ እኳ ነብሶ መውፅሎ ከም በዓል ስልጠነ ገለመለገለ ናብቲ ሓቂ መፅሎ ስልጠነ ዛረቦ ዘሎ ሕጂ ፀኒልኩም ክሰምዑ ኣለኩም ንብርሃኑ ጅላ እም ድመርሕዎት ኮይና ሞይቶም ክትሱ ዝኽእሉ ደቀስቲ እኒ መሰረት እዮም ድመርሕዎት ኮይና ሓርነኽቲ ደቀስቲ ምንም ክገብርዎ ይኽእሉ እኒ ይመር መኮነን እዮም ድመርሕዎ እኒ ሓሰን ኢብራሂም እዮም ድመርሕዎ ኮይና بتعم زحزن نجار تايو هذا الوقت ذي ما أستخا بوعك خن مقبار مثل لاي صبوي بتعم زحزن نجار المرات النصهم العليا منا نحنا زقط منا ما بستجن تحتنا سلز خن بتعم حزني عبز محزن حق زينا نيرنا أساسا حق زبحال الله محزن حق زبحال خن زين ورا كتمول صوب زي يدخل من قدي خوين يزرخو كاي محزن حقي محزن حقي ناتينا نحنا تقارس بزوم ددبات يوم على حدا خناقتو اي قبان نيرو ግን it happened خوين ምንም ክትገብሩ ተም ሕጂ እኳ ነብሶ መውፅሎ ከም በዓል ስልጠነ ገለመለገለ ናብቲ ሓቂ መፅሎ ስልጠነ ዛረቦ ዘሎ ሕጂ ፀኒልኩም ክሰምዑ ኣለኩም ታይ ናይ سلطنة بوزح من كعو بوزحان تاشمي يبلون يجن أبزانا يزقود دايزت حكي تزاري وامالج للسلطنون كانوا مسجنون لنا بالأولى بهاجرن بهزبن بنتسانتن وقعدا جايلن صوتها يلن يلو أميت والله لبن سعرن لحدر وكل السلطنة بذي ساعة زي اتعلو على ونت كبر هاجر سمعت زود على هاجر بخمزي نولك قوي أبجبهم زعتو جنزب راي بزحسبو سب زي حلفنتاو نجار مسرح سبحان جو ناي تاريخ توك اتمال زنبره أخيبا أبا أدرس أبا سلمتا كيروس زي نبره لكم حتيتكم له زي أتون ترى ما أدرس أبا زلو هذا بزايك داويت كالوات أبدأ جزء أمتي هندبت جن هندبت كول تغير لهم أدرس أبا وريدهم سلمتا كيروس أبي زي مسح كيروس أدرس أبا يزلو سلمتا كيروس أبي زي نبره إذا حتى نيرده سلمتا زي نبره بزي نوعلهم إزاز جبروه تكلوا سرارها يبلون سب فوت أزجباء بيت مغري فوتاني وكلتنا يكون زيو وتم وكلتنا نبلون بيت مغري سنبيرهم من بعلو أقول تزبالي بلوم زعبازي حق الله تكلا له نبزقونه ميديا هو صقله بيت مغري فلت على خزارة ربلهم زقون عند أخواتك جبر كله أنت بيت مغري فلت على خزارة ربلهم تم بيت مغري نوعلو زي قانا إنزين عون قانا إزاز غير زلك أي دبت تخاوي كايدا نتبت مغرون كتصلمو جميرو مالو ارسنال مشت وينان غو بنا اوروبا مدبي كبلونكم داو تفرن تايم الافتح حلفلو كسمعكم مالتي اجي زي سب ابزي كل سب مالت كزارو لنقنينا كيروس اب كيد جنبار كابتوم مسراتن جمارن مخانو كل سب زفطي سلمتا لا حجي جالاو صيام مزلو كيروس ايغاتيمو سلمتا كيروس تداغاغامي كلته غيزه تاثيرو سلمتا باسبورت تمنتيلو اب لعلو كغيز صنحه صلمن كفاتن انتي انفتح حجي حاليتكم مسلو بعد طبق ريهم نكيروسي قلمله شطارهم دور ايكوناتكم قلعوي شطاراسي هلون كتالو زغل ايكون نكيروس ماكينه تسرقه اجب بحالون ني بحق تسريقه ديتا ماكينه نسو طراي دي خزوران يورتا ماكينه كندي مفاتيح نيتا ماكينه نيرو بعلمن اسماتهم فوطوم يزرزر كساسي غمني كساسي يفلطني ግን ሕጂ በጽሕዎ ዲበጽሖን ካልእ ሕቶይ እቲ ክስበሎ ተኾይኑ ተኣሲሩ ነይሩ ዋሕስ ዝኸፈለሉ ሰብ መን እዩ ካብትና ፖሊስ ክወፅእ ከሎ ማለት እዩ ግንባር ደን ከፍ ኢሉሉ ወለስ ቤተሰብ ስለምንታይ ፓስፖርቱ ተመንጢሉ እዚ ኩሉ ውዲት ዘለዎ ንኸይወፅእ ደንሷት እዚኣቶም ከመይ ገይሮም ሎማዓንቲ ኣትሪፎም ኣለዉ መቸም ተቀቢሩ ዝተርፍ ስለዘየለ በግዜው ነው ጽይና አይዳ ተመልከት ምንይ ምናልባሽ አብይ አህመድ በትንስ ሒዝዎ ዘሎ ፕሮጀክት ተሳኺዑሉ مساعتهم كوين ناو تግራይ እንታአቱ ትግራይ
تايديا تخبر مسلك على اوبريشن يكونت تግራይ ጥቅምት 24 ሰሜን እዝ ተሓሪዱ ኢላ ያህ ተخبر ካሊ ምን ምክንያቱም አብይ መጸለያ تخون إلو تاريخ فتر تاريخ دخني تخوم إلى تخبر تقرأي كتهلو ديا بقى أنا أبي كوي أتقول أنا أبي إني أتقول تقرأي لنا من سواء جم ساعات زي ملك له نعم نتسي صار كان زبال بسلطان زعور سواء أفسلطان وسي كفون تزبل ولا مقالة ترى تزوج هذا سيب لك له نسوم من مسألة يقولون مقالة ترى هو قالوا تقرأي يكون إنه يكع مقالة زي نكات زولوا زقبالي زي مثلاً كأوزع على تفلي على ما وني ونجد أفتن سمز جورو أخي باون كوعلا وندا جورو وني استعزم تاريخ لك ده ليمو تزمو تسوون سيزي تزعتو سيب لك اللخو معنات صار كان موسم تزو ومقال خفيلس تاريخ خبر نقل الأوبريشن زي كونس تقم 94 مسبرهم جلا وين يخبر فلذي أنصار سوا تيجور له مسلك أنصار تتوزور له أنصار تتقالسوا سلست عبد أنصار تاريخه يوم زدوم سوسزلو بقى أنصار هلوم يمنا صار كان 5 ساعات جميرة برخا تورد كلس قند علامات هايدين يوري لك حتى حتى تيزل على هو مو بصرح زكو تاريخي برهان جلاسي ناي حزي قال ستراي يكون ناي حزب تግራይ جيجا يزل زلو ترديخن ناي 50 عمت ناي إرترا 17 عمت 30 عمت ناي حزب إرترا قالسي 17 عمت ناي حزب تግራይ قالسي بقلصي صمبو زجمرو ب 1966 እዩ ጻድቃን ዝነበሩ ልቃልሲ ማለት እዩ ባሊቆም ሰዓት እዚኣቶም ታሪኽ መንነት ሃይማኖት ኩሎም ክብርታት ተጥፊኦም ሰብነት እውን ዝበልዑ ዘለዎ ኣካላት እዮም ምዞም ኣካላት እዚኦም ተሰሊፍካ ትገብሮ ተጣዒስካ ወይ ተወፁ ባይዘወይ ስለዚ አንተ ወይ ለከ ተኺልካ ምስ ህዝብካ ኢኻ ትኸውን ተኺልካ ስኻልካ ኢኻ ትገብር ተስብውልካ ተስወዲብካ ተስብ መንግስቲ ተስብ ዝኾነ ተረዲኽኒ ተዘይክኢልካ ኸታይ ትገብር ንምንታይ ምስኡ ትስለ ንምንታይ ናይ ተዝኸፈአ ታሪኽ መጋበርያ ትኮን ንምንታይ ናይ ተዝኸፈአ ታሪኽ ልኡኽ ኮይንካ ትመጽእ ስለዚ ተረጋጋሚ ብዙሕ ግዜ ስለ ዝበልናሉ እዚ ዝበሃል ዝተፈለየ ዓላማ ስለ ዘይብሉ ባይዘው አውዚ ውልቀ ሰብ ይኹስን ዘለዎ ማለት ተኣኪብካ ብጉጅለ ትውስነሉ ብጉጅለ ትወፃ ይኮን ተረዲኽኒ ከም ተጋሩ ግን ሓሲቦም ታይና ንገብር ዘለና ካብ ውፅኢ ተኸታይ ክኸውን ዝብሉ ነገራት ባይዘው ክርድዎ ዘለዎ ካልተ ነገር እዩ أبي أحمد تزرلي تساخي عيد أنتم مصيبون نسمون يمصفوا عرسهم يمكتفوا ترى دخني عرسهم يمتفايم زكالو سزلوا بايزوي مس أبي ما عرسهم تقرأي النتو عن حقيقيهم تسلفهم زكالو سزلوا سلازم بنزل كعزي يوم نجارات كفتشون كهول كهول لسه من أسيء يحسوا يوم تم كوني يوم تم كاب ربحة خالص مي كاب سلطان زوج سزلوا أكلات خونتات أنت تغيرون بايزوي أفت جنباري يكون إنسان واتي مين مسخد منهم حتى يقول ترى خني بلسقنا أنا واحد كان تعطيس صار كان الدشا الله يسني واتي يزخد منهم حتى يقول ترى خني حدا يكون نكون خمس تجنتم من عسى كلاش حزب زلوا مثل بوانا النت نوع دخولات غير زوج أي إذا حسن تي أوزي زلوا من كستون كم زي معينة نجارات خلت نجارات يخعر زلوا إلى إذا حسن حدا تتكلم النت مالت تجارة لاينت ويك عملت بتلي أبصر أو تزلسي ناموس أخاك تجارة تجارة لا يجزع كنا متجرح يخون نزي سو حسوتي كأوتي بحكي ثم مناسي ثم تجارلتي كرب حلو زخولو عدلات مفتار نيتعدي إيكونومي نيتعدي قطبة سوّنا خخونو مقبال ترديغني كابزي زي ناس لو مغنى باج استزارو حدا عبي ناي جونوسايد سويدان ما أخذ زجاجة سب لبيدو زي رأيه حد بدأ لتايب كذي بحاله هي تورنت كتنسى دجنن جنبار مني بعد نقريل همي أوكي تايزول زلوا على العلي السودان دجنة يهون جنباري كتيلو إرترا دجنة يهون جنباري بوانا الناس لو تقرأي ما أخلق كنا تجرموا قد محزون دجن جنبارهم فاليوم كم زي فلتو سيري تاي ما نتيجي باجاسي تاي زول ده أقلسي أمونغو دجنن جنبارن أمونغو وتدرن سيفيلن ده حزب فلا لا يلن يزول زل زي مالك تاي مالتي مسلكي نتجنبارون كنوا عينا نتدجن نتسيفيلون نتدجن زول نتسيفيل ترى ديكي كنوا عينا كنشوف عينا أفلا لا يلن عدو خالا خوينو زواجا تهليو نا إرترا سراويتون كنو عينا أب إرترا زلو
أسمر أزول الحزب كبت مسار حقاب إثرا ناب تقرأ يأتوا له وزبل سليمان دديفوز بحال حدا قلعي يزاروني ميدياتاتنا إثيوبيا حزنا زيادة الرقب الله شعبيها نا إثيوبيا العلاونات بمتحس ناب تقرأي كبت تصوار ائتي له مبرهات بمتفاق تانكتات كقعزو حديروم ناب تقرأي أتين الله ازيو لعلاونتنا متحس شعبية قد سيلو لله ويانا عد مشات قد سيلو لله بعدا ويان حيزو إثيوبيا يفرس الله ازي تلاغنتيو ناي ويانا وقن تتغيرو تقراي إيا عودو خينات كتكون اتغينات زواوي يخون الله كتناوي يقورو والله خوين الله يزول حتى تغع ويانا ازي بلمو اتغينات تتغيرو ما أخل تقراي يخون قن إرترا بمولو إرترا ناي مورار وصاننا لجيت يخون الله يزول ኢትዮጵያውያን ኤርትራ በኃይልና ይሙራር ድሌትና ትክክል መሆኑ በተግባር ረጋግጥልናል ስለዚህ ኤርትራ እንወርር ሉናይ ጊዜ ጉዳይ ተዘይኮይን ኤርትራ ክንወርር ድልዋቲና ማዓስ ከም ንወርር ንሕና ንገብረዩ ተወሳነናውን በደንቢ በትሕዝ ዝገብርዎ ዘለው ሙሉ ውሳነ እዩ ዝገብሮ ስለዚህ ኤርትራ ናይ ሙራር መሰል ሂውና ኣሎ ይምዙ እትና ኢትዮጵያ ሉዓላውነት متحس كتيلات لله إرترا زبل تقرأي كتوقع خلا لا لو نتنا إرترا نا إثيوبيا تتحسن عندهم ندحنتهم سقعت سلزخون ومويانة يوم آتيهم تواهيلو أبارلاما إكسكيز تغير له منهم كنقبرين خل ندحنتهم سقعت للناس سلزول يوم آتيهم يلو بحرها خورل كأي خبل عكا أي قريص عدها خبت أتسعي بسرون دجنن جنبار نزبها ليلن أو جنبار زلون أو دجن زلون كله خمسة شيء إرترا غازخ جبرائي 10 مليون زخون سب سديدة لحس قبلهم هيمان ويف كسددي إيلو خزارب كله نلا على ونتنا نخبرنا ندحنتنا نهلونا نحد قاسل زخونه كنا عتينا نتيلهم جن لعلاونة تحيز خبال ازيو انا نهزبي ارتراس كدفروا خم زيلهم بزبل يكون انتركم نسو بعلم الله تايكم زغور صوم يفلطوا قبل علي تግራይ ዘለዎም ንዕቀትን ጽልኢትን ግን ራዩ ሚዛኖም እዚ ትግራይ ክትመውት ከላ ትግራይ ክትቅተል ከላ ናተሐጎስካ እዩ ተደፈረት ጓል አንስተይቱን በሰብአይ ተደፊራ እዩ ተደፈረ መሬትናውን ለዓላውነቶም ንኽብሮም ንድሕነቶም ጸገም ስለዝኾኑዎም ወያነ እዩ حزب الصقنا ناي ويانا طرح تكون ناي شعبياون ناي كالتون صلاة ስለዝኾነ አትዮም አዲስ አበባ ባር ሐመድ ይጎርዎ ላላውነት የተሐሰትን ኤርትራ خبليان መሰላይ እንደውም ናይ ጸላኢ ፈታው የልካ መኻዱን ይካሊ ትርፍ ድሕዋት ኮይና ቀጻሊና መጻይናውን ሓደ ኮይን ዕጫና ሓደ ኮይኖም ዘለሉ ከም ዝበለ ህዝቢ ሓደ ዝኾነ ህዝቢ ካሊውን ተዝኾነ ናይ ጸላኢ ፈታው የልካ መኻድ ይካሊ ኢትዮጵያ ገራቶ እንዲያ لعلاونت متحس ندحنت كالكا خعا بعلا زفقدت اللهم تاعتيهم انت خوينهم سيغبروا ويانا شيات عديو شيات عد من مخانو بعلم فلتو وينا يبوتاتهم اندي زينا يبوتاتنا ناي ويانا ناي يبوتاتا يكون ناي يبوتاتهم يكون عدي يشطون عدي يخبرون بال نعدي نلعلاونت حزبي لاغر لون زما وند كالموتما من يبل يوحنس يقروا متما يلم درفلو يوحنس تقراواي نهاجرو مسوعتنا زخفلي تجارو نهاجرهم نهزوم مسوعتنا يخفلن بر عدموا يشطون ناي تقراواي تاريخ يكون انت دغاغم كاي يزلقب يكون انزي كالي اخت حسخ تلقب تخريخه كلز بحالكم زوسد كلز بحالكم سرق الكا ግለሰባት ዘጥፍዎን ትግራይና ልገብካ ትግራይ አይዞሌት ምግባር ይካል ይኸውን ትግራዋይ ባንዳ ኢልካ ንክተልጎለ ይትኸል ትግራዋይ ሃገሩ ዝሕሉ ምጸላእቲ ምስ ባዕዳውያን ዝገጥም ለይትን ቀትርን ተቃሊሱ ለይትን ቀትርን ጻዕዳ ርሂጹ ደሙ ፈሲሱ መስዋዕትነት ከፊለ ሃገር ዝሕሉ ለሙጥራህ አይኮነን ካብ ዘመን ኢኒ ጀሚሩ ዓድ እንደሐለው ዝመጽይ ትግራዋይ ትግሬ እኮ አንድ ነገር ወቅ ደረጀ
የኢትዮጵያ ችግር በሙሉ ገፈቱን የቀመሰ ትግሬ ነው። እንግሊዝ ቢመጣ በዛ፣ ጣሊያን ቢመጣ በዛ፣ ግብጽ ብትመጣ በዛ፣ ኢጣሊያን ብትመጣ በዛ። ኢጣሊያኖች ስንት ጊዜ ነው የመጡት? 8 ጊዜ እኮ ነው። 8 ጊዜ። የመጀመሪያው ኢትዮጵያን ፈልገው ኢትዮጵያን ለመውጋት የመጡት ኢየሱስ ክርስቶስ በምድር ሳለ በ29 ዓመተ ምህረት አውግስጦስ ቄሳር የሮም ንጉሠ ነገሥት በነበረ ጊዜ ጋይሎስ የሚባል ጀነራል 10,000 እግረኛ 8,000 ፈረሰኛ ይዞ መጥቶ በመተማ እኮ ነው ጦርነት የከፈተበት። 9 ወር ተዋግቶ የበረሃ ንዳድም ጨርሶት ሰራዊቱ ይቅርታ ጠይቆ ተመልሶ ሄደ። በ54 ዓመተ ምህረት ኔሮ የሚባለው ኃይለኛው የኢጣሊያን ንጉሠ ነገሥት የነበረው ቄሳር እሱ በነበረበት ሰዓት ካምፔስስ በሚባል ጀነራል 30,000 እግረኛና ፈረሰኛ ጦር የአባይን ወንዝ ተከትሎ መጥቶ እዛ የመጀመሪያዎቹ ተዋጉ 25 ዓመት በፊት የተዋጉበት ቦታ ዓመት ካምበው ተዋግተው ተሸንፈው ከኢትዮጵያ መንግስት ጋር ውለታ ከእንግዲህ ወዲህ አመጣን ብለው ሄዱ። ከዛ 1878 ሳጢት 1879 ጎባሊ 1888 አድዋ 1827 ወልወል 1828 ማይጨው 8 ጊዜ ነው የመጡት እንጂ ጣሊያኖች ትናንት አልመጡም። 2000 ዓመታቸው ነው። ኢትዮጵያ የባህር በር ስታገኝ ኤርትራ የሆነችበት ምክንያት ይፈርሳል። ኢትዮጵያ አፍደገ ባሕሪ ምስ ረኸበት ኤርትራ ዝኾነትሉ ምክንያት ካብ 3 ጥቅምቲ 2023 አባይቱ ወከልቲ ህዝቢ ኢትዮጵያ ቀሪቡ ብዛዕባ ማይ ሰፊሕ አስተምህሮ ይቦ ካብ ጥቕምን አገዳስነትን ማይ ሓሊፉ ድማ ከም ቀዳሞት አያታቱ ጽውጽዋይ 3000 ዓመታት ክደግምን ካብ መቃብር ፍሒሩ ህይወት ክዘርአሉን አገዳስነት ባሕርን አፍደገ ባሕርን ዝብል ዛዕባ አልዒሉ ተኽታኽ መደረ በመቕራብ ህዝቢ ኢትዮጵያ ብሓፈሻ መንእሰይ ወለዶ ድማ ብፍላይ ብማዕበል ክልዓል ብዘይ አፍደገ ባሕሪ ጎረርኡ ተሓኒቑ ክነብር ከም ዝኾነ ንኽእምን ንሰዓታት መዲሩ ኣብ ዝተረኽበ ዘቤታውን ኣህጉራውን አጋጣሚታትን መጋባእታትን ሕቶ ዋንነት ባሕሪ ናብ ሓድሽ ወለዶ ክሰጋገር ናብ ህዝቢ ኢትዮጵያን ዓለምን ከም ዝሰርጽ ክግበር መምርሒ ኣመሓላሊፉ እቲ ወኪል ህዝቢ ኢትዮጵያ ተባሂሉ ብዕድመ ትምህርቲ ተመክሮ ዝበልጾ ናይ ሰብ ረብሓ ጉጅለ ኣጠቃዕቲ ድማ ብዛዕባ ማይ ዝቐረበሉ ኣስተምህሮ ተኸታቲሉን ይረድኣዮ ኣይረድኣዮ ብዘይገድስ ከም ኣመሉ ብጣቂዒት ኣሰኒዎ ካብታ ዕለቲኣ ጀሚሮም ብዝተዋሃቦም መምርሒ መሰረት ሊቃን ሰልፊ ብልጽግናን መሰልቱን ተደጊሉ ከም ዝጸንሐ እሳተ ጎመራ ተፈጅሮም ባሕሪ ዝብል ክተት ኣውጆም ሰብ ሞያ ሕጊ ታሪኽ ፖለቲከኛታት ወተሃደራውያን ኣዘዝቲ ኣማሓደርቲ ጋዜጠኛታት ስነ ጥበባውያን መሃንድሳት ኮታ ኩሉ ኣፍ ዘውፅእ ዘበለ ኣብ ኩለን መራኸቢታት ኢትዮጵያ ቀሪቡ ክምድር ጽውጽዋይ ታሪኽ ክምህዝ ክትንትን ክፍክር ይስማዕን ይረአን ኣሎ። የባህር በር ስንል የባህር በርን በር ያስፈልጋታል። ባህር በር ካለ ኢትዮጵያ የባህር በር ያስፈልጋታል። የቀይ ባህር በር ጉዳይ የባህር በር እቶም ትማሊብ ናይ 30 ዓመታት ኩናት ዝተሰዓሩ ግን ከዓ ስዕረቶም ዘይተዋሕጠሎም ዕድልን ባይታን ሲኢኖም ተጸቂጦም ብኽቱር ጽልኢ ህዝብን ናጽነትን ኤርትራ ዝኸሓኑ ኣስናኖም ክሕርቁሙን ክቕዝሙን ዝጸንሑ ሕሙማት ነዛ በመራሒ ብልጽግና ዝተፈጥረት ዕድል ተጠቒሞም ሎሚያታ ጊዜ ብምባል ካብ ዝተቐብሉ ጎዳጉዲ ወፂኦም ኣሎና ክብሉ ይረአዩ ኣለዉ። በዚ ድማ ኢና ዕየት ዓበይቲ ኣባጊዕ ሒዛ ትጸፍእ ክንብል ዝመረጽና ክሳብ ኣልዋህ ምላሽ እዩ ትግራይ ዝሓስብ ባይቶና ተሕዘላ ትግራይ ድማ ብሕገ መንግስቲ ኣልዋህ ምላሽ ዘይካተተት እያ ትሕዘሎ ድማ ዝገደደ ተቋራሚሙ በቲ ሕገ መንግስቲ ዝተረኸበ ምሕደራ እውን ዘይመለሰ እዩ እና ከመይ ክቃለስ ይኽእል ተዘለኮ ውሽጣውን ደጋውን ወራሪና ነና ብውሽጢ ተወሪርና ነና ክሳዱ ዝተተሓዘ ብውሽጢ ምስ ደገ ክቃለስ ኣይኽእል ተትሕዙ ናይ ህዝቢ ትግራይ ኣበይ ናይ ቀበሌ ይና ይገልግሉት ኣሎ የለን እኮ ትእምት ዝበሃል ናይ ህዝቢ ትግራይ ድርጅት ንመን የገልግል ኣሎ ቢሊየንስ ዘለዎ ነቶም ሰላማዊ ሰልፊ ዝወፁ ተጋደልቲ እኮ ኣይገልገለን መንግስቲ የለን ማለት በኋላ ይባላል። ስለዚህ ንሕና ንብል ዘለና መጀመርያ ከም ተጋሩ ብሔራዊ ስምምዕነት ይሃልወና ተቃሊስና እኮ ተዓዊቶም እኮ ጀጋኑ እኮ ተዓዊቶም እኮ ኩሉ እኮ ክኢሎሞ ርኢና እኮ
ዘይከኣል ክኢሎም ሕማቅ ክኢሎም ዘይበደሎም ክኢሎም ዘይግብኦም ክኢሎም ግን ከዓ ፖለቲካዊ መሪሕነት ስለ ዘይነበረ ኩሉ ፈሽሉ ንድሕሪ ተመሊሱ ስለዚ ፖለቲካዊ መሪሕነት እንድሕር ዘይሃልዩ ሓደ ዓዲ ኣብ ዝበፅሐ ይብሉ ንቐጻሊ እውን ተኾነ ከም ባይቶና ዝግበር ቃልሲ ኣብ ንፅረት ዝተመስረተ ክኾን ኣሎ ንጹር ክኾን ኣሎ ግልጽ ክኾን ኣሎ ኣብ ብሄራዊ ስምምዕነት እውን ክምስረት ኣሎ ናሽናል ኮንሰንሰስ ክህሉ ከም ተጋሩ ንኣብነት ውድባት ኣለና ኣብ ስልጣን ክትበኣስ ትኽእል ኢኻ ኣብ ሓደ ሓደ ኢሹታት ክትበኣስ ትኽእል ኢኻ ኣብ ትግራይ ጉዳይ ኣብ ጥቕሚ ትግራይ ግን ኣይትበኣስ ስለዚ ኮፍ ኢልና ክንዝተ ኣለና ማለት ሓበራዊ ሰነድ ክህልወና ኣሎ